السلام علیکم عمران خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ کیویں ریٹ ہے دا مرغی دا؟ ریٹ ہے سردار 580 روپے کلو۔ اچھا۔ ہاں۔ ہاں، چلو، ݙیوائے۔ تیار ہے سئیں؟ ہاں جی۔ اے ݙو بندے ݙیہدے پئے یوٹیوب تے میریاں ویڈیو ݙیہدے ٻیٹھن وے۔ السلام علیکم دوستو، میں انصر عباس تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مخلص چیف۔ چینل کر گھنو سبسکرائب تے ولا کریندے ہیں ویڈیو شروع۔ صبح صبح the time ہے سئیں، مامے دی انتظار ہے تے مامے دے بھالے تے کھڑا، مامے the phone ویچ ݙتا تے ہݨ ڄلدے پیوں مارکیٹ، اوندے کیتے ٻیا فون ڄل ݙیہدوں۔ ماما آ ڳئے سئیں، مامے دی انتظار ہے، ہݨ ڄلدے پیوں اُرے سدھا مارکیٹ۔ ہاں مامے۔ ہاں مامے۔ ڄلوں۔ مامے the phone ڳولیندے ودے ہاسے تے فون ڳولی پیوں انفینکس۔ اے فون ہے وے، ݙیکھ گھنو ایکوں۔ اے وپاری۔ یا تے میرا دیرے وک ویسی۔ 30,000 بس۔ ہاں۔ ہاں۔ ساݙی پل ہے وے سیکٹر سرور دی، ݙیہدے پیو۔ اے سامݨے جیڑھا بݨیا کھڑے، اے وے 1122 دا دفتر۔ نواں بݨائے نے، دی افتتاح تھی ڳئی ہے، کھلیا پئے ایں ٹائم ہے۔ مارکیٹ چ ٹھیک نے ول آیوں، موبائل دا بݨا کانی بݨیا، موبائل اتنا مہانگے تھئے پئے ہن، اصل وزن مارکیٹ چ لے آؤ وی نہ۔ گھدا کانسے سائیں کہ کوئی ٻیا ڳولیسوں ہݨ۔ ٻال کھڑے ہن کہ ساݙی ویڈیو بݨا چھوڑ تے سیک وی ݙیوائے یوٹیوب چینل تے۔ ویڈیو ݙیہدے رہندو کانا؟ جی ہاں، جی ہاں، بالکل ݙیہدے رہندوں۔ کیویں، چنڳیاں ہوندین؟ چنڳیاں ہوندین؟ چنڳی ہے، زبردست ہے۔ ایا۔ آؤ۔ ݙٹھی آئے کرو، ݙٹھی آئے کرو۔ پڑھو والی، پڑھو۔ ونڄو، ونڄو، پڑھو والی۔ ایں ٹائم آ ڳیوں ولا ملک تے، تے اتھاں پُچاں ولا بسترا، اے شیخ عبداللہ نال ہے بسترا۔ بسترا جھلی ٻیٹھی؟ ہاں، ہاں، جھلی ٻیٹھی۔ اچھا، کتھاں آ ڳئی؟ اے ہر بند ہی چا۔ ہاں بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے، الحمدللہ، دعائیں ہیں، ٹھیک۔ ٹبے تے نکل آئی آ جائیں۔ کیا؟ ڄلدوں اڄ، ڄلدوں موڑ تے مارکیٹ، تیرا موبائل ڄل ݙیہدوں۔